یا میں آیت تطہیر سݨائی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ سلمان آہدے نہ میں آیت، سلمان آہدے نہ میں آیت تطہیر سݨائی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر۔ دروازے تے رک ونڄݨا ہے پیغمبر دے امت۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ ایں دروازے تے رک ونڄݨے پیغمبر دے امتی بھل ڳئے۔ ایں دروازے تے رک ونڄݨے پیغمبر دے امتی بھل ڳئے۔ میں پاک رسالت دے دستک، میں پاک رسالت دے دستک جو یاد ݙیوائے تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ اے دروازے تے رک ونڄݨے پیغمبر دے امتی بھل ڳئے۔ اے دروازے تے رک ونڄݨے پیغمبر دے امتی بھل ڳئے۔ میں پاک رسالت دے دستک، میں پاک رسالت دے دستک جو یاد ݙیوائے تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز میں ٻہوں آکھیا جو شرم کرو، اے پاک عمران دا ویڑھا ہے۔ در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ میں ٻہوں آکھیا جو شرم کرو، اے پاک عمران دا ویڑھا ہے۔ میں ٻہوں آکھیا جو شرم کرو، اے پاک عمران دا ویڑھا ہے۔ اڄاں صرف عمران کوں پاک آکھیا، اڄاں صرف عمران کوں پاک آکھیا، کجھ شان ݙسائے تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ آواز تطہیر دے در تے جھکݨ لڳا، ڈبل کرو نے۔ در توں ٻاہر تطہیر دے در تے جھکݨ لڳا تاں امتی توں لڳے جھڑکݨ۔ آواز آئی تاں بھا ڳئی در توں ٻاہر نظر آندی۔ تطہیر دے در تے جھکݨ لڳا تاں امتی توں لڳے جھڑکاں تے۔ تطہیر دے در تے جھکݨ لڳا تاں امتی توں لڳے جھڑکاں تے۔ دروازے توں میݙے سڄے جاندے، دروازے توں میݙے سڄے جاندے۔ خوشبو جو آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ تطہیر دے در تے جھکݨ لڳا تاں امت تل ڳئے جھݨکاں تے۔ تطہیر دے در تے جھکݨ لڳا تاں امت تل ڳئے جھݨکاں تے۔ دروازے توں میݙے سجدیاں دے، دروازے توں میݙے سجدیاں دے، خوشبو جو آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ہاں، بھیڑ کرو دروازے تے، نائب زہرا انہاں پاک بتول دی دھی دی میں تعظیم ݙسائی تاں بھا۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ نہ بھیڑ کرو دروازے تے، نائب زہرا گھٻراندی ہے۔ نہ بھیڑ کرو دروازے تے، نائب زہرا گھٻراندی ہے۔ انہاں پاک بتول دی دھی دی میں، انہاں پاک بتول دی دھی دی میں تعظیم ݙسائی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ نہ بھیڑ کرو دروازے تے، نائب زہرا گھٻراندی ہے۔ نہ بھیڑ کرو دروازے تے، نائب زہرا گھٻراندی ہے۔ انہاں پاک بتول دی دھی دی میں، انہاں پاک بتول دی دھی دی میں تعظیم ݙسائی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں گوہر سلمان یاد آ، یا کفن سارا میلہ نہیں۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ گوہر سلمان آہدا ہا، اڄاں کفن رسول دا میلا نہیں۔ گوہر سلمان آہدا ہا، اڄاں کفن رسول دا میلا نہیں۔ اوندے ٻچڑے کوں پرچاوݨ دی، اوندے ٻچڑے کوں پرچاوݨ دی تبلیغ جو تھئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ آواز آئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔ گوہر سلمان آہدا، اڄاں کفن رسول دا میلا نہیں۔ گوہر سلمان آہدا، اڄاں کفن رسول دا میلا نہیں۔ اوندے ٻچڑے کوں پرچاوݨ دی، اوندے ٻچڑے کوں پرچاوݨ دی تبلیغ جو تھئی تاں بھا ڳئی، در توں ٻاہر نظر آندی۔